ایک دو شن نبی ناز دین تشریف فرما حضور چ تشریف فرما اوڑا ابو بکر صدیق رضی اللہ تعالی حضور یت کج بیت چت تے کج بیت اوڑا فاروق اعظم رضی اللہ تعالی حضور یت کج تشریف فرما تے کج بیت اوڑا ولی المرتضی یت کج حضور اج بیت تے کج مگر اتنے میں کیا ہوا عثمان غنی داخل ہوتے ہیں نبی جکرن پنن قمیض مبارک سود پنن جامعی نازدین شیرن سود بیون نبی نازدین چی پنن زانوی نازدین سمالن ہم کرنرش توٹ نبی اتام تی آیا ابو بکر صدیق اتام آیا فاروق آزم اتام آیا علی المرتضی تو انہیں پنی کنڈیشن بدلو کے پنی حالت کرون چیز کے عثمانی گنیز تھی کیا جکر والا چیز حضور بھرماون یہ عثمان ہے اس کے سامنے تو فرشتے بھی حیا کرتے ہیں اس کے سامنے تو امی شمنا فرشتے تے حیا کرن امی شمنا فرشتے تے حیا کرن یہ شمنا شرمدار یہ شمنا زیادہ شرمدار امی شمنا زیادہ پرد امی شمنا زیادہ حیا اما کوتا چو عثمان غنی زیا اللہ اللہ اپن عثمان غنی ال پنس بیت القلا نیرن اس نبر پنس حمامس مز اس اچن اتیش غسل مبارک کرن عثمان غنی جن زوی پلو کڑت غسل کرمت ہمیشہ اس پلو لوگت غسل کران یوتا حیا دا خدا یا کرخنا ایمن جوان انت حیا دا یم ماس از ایک بٹ یم جوان دکانن پر نیرت ڈسکو ڈانس کران کران چ نتا یم جوان باغن میں ڈسکو ڈانس کرت کر چ نتا وانی چ دزان دل چ دزان امت محمد عربی صلی اللہ علیہ وسلم کات کات ائی گٹ مزا ائی لائن کات ائی گٹ مزا ائی لائن یم جوان کات ائی گٹ مزا ائی لائن یم سن بزرگ کات ائی گٹ مزا ائی لائن قسم بخدا شدیل وزان اتر ایسے سخی زان الدین ولی سند اوس یہ زیارت اوڑل بہ واپس آؤس تک کنگن حال موڑ تک مز لکٹ لکٹ جوان ڈیک ترومت یل پہ نچان یہ مے نس مولوی صبن ووت نہ مے کن جائیں یہ مے پنو چشمو بیچ تقریباً پانچ شی نفر تک گوا تمو ڈیک ترمت یل پہ ڈسکو کر ڈانس کرخ اس شرین ووتمت ڈسکو کر مے زیادہ جڑ آؤ رکو مے تھو گاڑ بند بند مے دم گاڑ مزہ گبرا شرم چھو خدایا کھوچان قسم بخدا اگر تم سرم گئی ہماری حالت تباہ ہو چکی ہے ہمارے نوجوان تباہ ہو چکے ہیں ہمارے بچے تباہ ہو چکے ہیں ہمارے بچے صبح پہ شام تک موبائل لکٹ موسوم بچہ موبائل دین دار گرن تام حالت عام حالت عام گرن چھ پانچ وہر بچہ امس موبائل ان تر اچھن کن نظر ان ختم آمت یہ موبائل چلو چلو سن حالت تباہ قسم خدا غور و فکر کرو مسلمانو بزرگو غور و فکر کرو پنس پانس ہیو سام پنچہ وہر بزرگ گلین شیو کر مندس شرم چھ نا